ہن می تکی تاں تساں واقعی پتہ لگی گیا ہوسی کہ واقعی جیڑی بارش لگی ہوئی نا، وہ بہت ہی زیادہ تیز لگی ہوئی ہے، مٹھی نہیں لگی ہے۔ ہن میں واپس نیچے لینا ہے، تاں انتظار کرنا ہے کہ بارش مٹھی ہویا تاں پھر تساں کی سین چیک کراں۔ اس گیٹوں اساں باہر نکلے آں اور مالاں نی صورت حال چیک کرنے کہ انہاں نی صورت حال کیا ہے، اندر ہے یا باہر ہے۔ تاں گائیاں ساڑیاں بارشاں وچ نہائی رہیاں ہیاں۔ گاں ساڑی سونے آلی ہے، ہن پتہ نہیں مہینے نی سونے آلی ہے، 15 دیہاڑی نی سونے آلی ہے، اس گلا کونی پتہ۔ چھتری گھن تاں میں آئی گیا باہر، اسی کھولنے آں اور اس چھتری کی رکھنے آں اپر اور تساں کی چیک کرانے آں باہر نی صورت حال۔ بارش اتنی زیادہ طوفانی لگی ہوئی نا کہ عوام وی بالکل آرام سکون نال جائی رہی آ۔ اے صورت حال تساں چیک کری کنو روڈاں نی تے سڑکاں نی کہ انہاں پر کتنا زیادہ پانی کھلتا ہے۔ اگر تساں اس نے اپروں پیدل وی جاؤ نا تے گوڈیاں گوڈیاں تک تے پانی اچھنا ہے۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ گھن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ ماڑی صورت حال تکی تاں تساں کی پتہ لگی گیا ہوسی کہ اج لگی ہوئی ہے بارش، اور بارش جیڑی جا لگی ہوئی نا، او نکی نکی اور سمی سمی لگی ہوئی ہے، جیڑی ساری زمیناں اندر ترسی رہی ہے۔ اجے بارشاں نی شروعات ہے اور بارش تقریباً روز ہی ہوئی جانی ہے، کوئی دیہاڑا مس کونی ہونا۔ اے جیڑی بارش ہوئی رہی نا، او ایک دیہاڑا چھوڑی تے ہوئی رہی ہے۔ اجے تے بارش جیڑی لگی ہوئی نا، او نکی نکی لگی ہے۔ صبح نا ٹائم ہے، تقریباً 8 اس ویلے ٹائم ہویا ہے۔ تے باقی جیڑی دیہاڑی نی صورت حال ہوسی ہے، اساں چیک کراساں۔ روز بارشاں نی وجہ سوں زمیناں وی، علاقہ ایریا تاں اساں کی نظر کونی اچھنا ہے بارشاں نی وجہ سوں۔ اے تاں اساں کی اپنا کوئی گراں نظر آئی رہیا، اس تو علاوہ اساں کی کوئی چیز اگے نہیں نظر آئی رہی ہے۔ صحیح تاں میں اٹھیا ساں، تکی ہے بارش لگی ہوئی، تاں میں آخیا چلو کوئی سین تھوڑے کیچ کری اوڑنے آں بارشاں نے۔ اگے پتہ نہیں موقع ملسی ہے یا نہ ملسی ہے، کیاں کہ اے ساونے جیڑی بارش ہونی نا، اس نا کوئی پتہ نہیں ہے کیڑے ویلے ایسی ہے اور کیڑے ویلے چلی جاسی ہے۔ تے گلی چ میں آیا، نظر پینی ہے اگے سیاخ روڈا پر عوام ڈڈیال آلی سائیڈ جائی رہی ہے اور ادھروں آئی رہی ہے واپس۔ کماں کاجاں وغیرہ عوام جائی رہی ہے، صبح نا ٹائم ہے، ایک بینک آلی عوام ہے جیڑی جانی پئی ہے، ٹائمے نال انہاں بینک کھولنا ہے اور عوام نی انہاں کرنی ہے خدمت۔ باقی تساں چیک کرو ساڑے گرائیں نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ انہاں بارشاں نی وجہ سوں کوئی سبزہ موڑیا، جس نی وجہ سوں علاقے ایریا وچ ہریالی ہی ہریالی ہے۔ تے ماشاءاللہ جدھر جدھر تساں تکسو نا تے ویو ماشاءاللہ تساں کی خوبصورت سوں خوبصورت نظر ایسی ہے۔ می تکی تاں تساں کی اندازہ ہوئی گیا ہوسی ہے کہ واقعی جیڑی بارش لگی ہوئی نا، او نکی لگی ہے۔ کیاں کہ اگر تیز بارش لگی ہونی سی نا، تاں اس ویلے جی میں سجی تے گھلی گیا ہواں۔ گلی آلموسٹ ہی سجی چکی ہے، اس نے چ ہن پانی آہستہ آہستہ رڑی نا تے باڑیاں وچ جائی رہیا۔ جب باڑیاں نا پانی سی نا، او اتھے ہی ترسی رہیا، اس تو اگے کون جائی رہیا۔ تے بارش ہن ماڑے خیال آہستہ آہستہ تیز ہونی پئی ہے۔ جلنے آں اندر، کوئی چھتری تکنے آں، اگر چھتری لبھی گئی نا تاں پھر سارا کم ہوئی گیا۔ کنڈیاں نے اندر تساں کی ہیرے نظر آئی رہے سن۔ اے بارشاں نے قطرے، پتہ چلنا کہ اے ہیرے لٹکی رہے۔ امباں نے بوٹے پر قطرے پئی رہے تاں پتہ لگنا بہت ہی تیز کوئی بارش لگی ہوئی ہے۔ امباں نے پتر اتنے سخت ہونے، اس نے پر جسا پرکار پینے نا تاں پتہ ہی لگنا کہ بارش بہت ہی تیز لگی ہے۔ ویسے اگر تساں باہر اچھو پتہ کون چلنا کہ بارش تیز لگی ہے یا مٹھی لگی ہے۔ لو جی، بارش وی ہن صحیح تیز ہوئی گیا اور پانی رڑی نا تے جائی رہیا گلیاں وچ اور باڑیاں وچ۔ بارش تھوڑی تیز وی نہیں لگی ہوئی ہے، بہت ہی زیادہ تیز لگی ہوئی ہے۔ اگر اے بارش اسے طرح ادھا گھنٹہ لگی رہی ہے تو علاقے ایریا وچ پانی ہی پانی ہوئی جاسی ہے۔ او دکھ ساڑے پاپے آندیاں سن منجھاں چرانے واسطے، چھتری انہاں کول رکھی ہوئی ہے، پر ہن او منجھاں وی موڑی تے کھڑی رہے۔ جیسے ہی ہن تیز تھوڑی بارش لگی ہے تو علاقہ ایریا وی اساں کی تھوڑا جہا کلیئر نظر آئی رہیا، نہ صرف اپنا علاقہ نظر آئی رہیا بلکہ اتھوں ہے کہ سملوٹھا وی نظر اساں آئی رہیا۔ ساڑے گرائیں نا ویو ہے۔ بارشاں نی وجہ سوں کوئی تھوڑی جی دھند کٹی ہے، جس نی وجہ سوں اساں کی علاقہ اپنا بالکل کلیئر نظر آئی رہیا۔ ایک ایک کوٹھا، ایک ایک چوارا۔ اساں کی سملوٹھا وی نظر اچھنا آیا۔ اے جیڑے پار تساں کی گھر نظر آئی رہے نا، اے سملوٹھے نے۔ اتھی تساں ادھر پھرو، ادھر تساں کی منگلا ڈیم نا ویو نظر ایسی ہے، دھند نی وجہ سوں او اساں کی اس ویلے نظر صحیح نہیں آئی رہیا۔ پر جسا بارش کھلتی نا تاں او وی اساں کی نظر ایسی ہے۔ تے اے پار جیڑی تساں کی روڈ نظر آئی رہی ہے، اے سیاخ روڈ ہے، سیاخ روڈ اپر عوام نسو نس جائی رہی ہے۔ ظاہر ہے صبح نا ٹائم ہے، تاں صبح نے ٹائم عوام جانی ہے کماں کاجاں پر۔ اور اے پار تساں ویو چیک کرو، اے چھترو اور سیاخ نا۔ ہن می تکی تاں تساں واقعی پتہ لگی گیا ہوسی کہ واقعی جیڑی بارش لگی ہوئی نا، او بہت ہی زیادہ تیز لگی ہوئی ہے، مٹھی نہیں لگی ہے۔ اگے جیڑی بارش لگی ہوئی سی نا، او مٹھی لگی ہوئی سی، تاں میں کافی دیر باہر کھلتا ہاں، تاں پھر وی ماڑے کپڑے سجے نہیں۔ پر اے تساں تکو ادھا منٹ میں کھلتا ہاں، تاں ماڑے کپڑے پورے نے پورے سجی گئے، اپروں کنی تے نیچے تک۔ ہن میں واپس نیچے لینا ہاں، تاں انتظار کرنا ہے کہ بارش مٹھی ہویا، تاں پھر تساں کی سین چیک کراں گھرے سوں باہر جائی تے۔ اس گیٹوں اساں باہر نکلے آں اور مالاں نی صورت حال چیک کرنے کہ انہاں نی صورت حال کیا ہے، اندر ہے یا باہر ہے۔ تے باقی گیٹاں نے اگے اساں اتھا مٹی بائی سی ہے، راستہ بنایا سی ہے، بارشاں نی وجہ سوں اے مٹی ساری اتھوں رڑی گئی ہے۔ تے باقی ہے کہ چھت چونا شروع ہوئی گئے ہن۔ انہاں نا پانی چوئی تے نیچے ٹہی رہیا اور اے پانی اگے باڑیاں وچ جائی رہیا۔ تے اساں اتھا مک راہی سی تے مک وی مولی وی ہے، زیادہ گھاہ ہی مولیا، مک اکی دکی مولی ہے، پر اے ہے کہ اساں کی مک نظر آئی رہی ہے۔ اے کلے کلے اور کھلے کھلے جتنے بوٹے آئے نا، اے سارے مکے نے۔ باقی گائیاں تاں باہر ہیاں، بکریاں اندر ہیاں۔ بکریاں واسطے اساں لنگ وی آندا سی، ہن اے لنگ تاں رہیا باہر، بکریاں چلیاں گئیاں اندر۔ تے گائیاں ساڑیاں بارشاں وچ نہائی رہیاں ہیاں۔ گاں ساڑی سونے آلی ہے، ہن پتہ نہیں مہینے نی سونے آلی ہے، 15 دیہاڑی نی سونے آلی ہے، اس گلا کونی پتہ۔ تے باقی ساڑی بہڑی بوٹے نے نیچے ہے، اس نی عمر تقریباً 1.5، 2 سال ہوئی گئی ہے، اور اے بہڑی سہ گاں نی ہے۔ تے گائیں اپروں پانی چوئی چوئی تے نیچے ٹہی رہیا، اے بارشاں کی کری رہی ہے انجوائے، تے نیچے اس نے ہن پانی کھلنا شروع ہوئی گیا، اکڑ بنی رہی ہے جی۔ اس گائیں کی وی اکڑ آئی گئی ہے۔ چلو، اکڑاں بھنو ہے، صبح نا ٹائم ہے، سو صحیح تے ہن اٹھے ہوسو۔ تے باقی سناؤ ہے، بارش تے نہیں لگی رہی ہے؟ اگر لگی رہی ہے تے بائے سائیں اندر کری اوڑساں، تے نہ لگی ہے تاں وی بائے۔ تے باقی سو گتاوا شتاوا کھاؤ ہے۔ ہن تاں سجنا پیا جاسی ہے، اے وی ہن کلفی بنسی ہے تھوڑی دیر جیاں، تے کھائی کنو تے بہتر ہے۔ فی الحال تساں بارشاں انجوائے کرو۔ تے ماڑی آواز بجھی نا تے بروٹے وی باہر آئی گئے۔ ہیلو۔ اندر بڑے ہوئے ہو، آرام کری رہے ہو، اپنے آپ کی بارشاں سوں بچائی رہے ہو، چنگے ہو، تساں ٹیمے نال اندر لگے جانے ہو، کھلے ہوئے ہو نا، زیادہ تئیں ہے۔ اگر گائیاں کھلیاں ہونیاں سن تاں او وی اس ویلے اندر ہی آنا ہوا، باہر نہ کھلنا ہوا۔ تے جسا بارش ہونی ہے، مالا ڈنگراں نی کوشش ایہہ ہونی ہے کہ کسے دیوارا نے نیچے، کسے بوٹے نے نیچے، تے کسے شیڈا نے نیچے اساں چلے جاں۔ علاقے ایریے چ اساں کوئی مال ڈنگر تک نظر آئی رہیا، کیاں کہ صبح نا ٹائم ہے، صبح نے ٹائم مال ڈنگر کتھوں کھلیا ہوسی ہے۔ اساں کی کڑا وی مال ڈنگر نظر نہیں آئی رہیا۔ تاں او مال ڈنگر کسے بوٹے نے تھلے تے کسے شیڈا نے تھلے، کسے دیوارا نے نیچے چلا گیا ہویا۔ تاں بالن اساں کی اندر رکھنے نی یاد کون رہی ہے، ہن تاں بالن وی سجی گیا، تاں چولہا اج کسا پکسی ہے۔ تاں اج اگ وی گیسا پر بالنی پیسی ہے، لکڑیاں والا کم ختم ہوئی گیا۔ ہن تاں موسم ایہا جیا کہ لکڑیاں بندہ بالے ہی نہ، سلنڈر بالی کنے او چنگا ہے۔ اے بوٹا سکا ہوا سی سارا، اسی اساں ہتھ رکھیا تاں اے بوٹا ڈھئی پیا، تاں باقی نیچے چکڑ اتنا ہوئی گیا تاں اساں کی تکی سنی تاں جانا پینا پیا اگے تے پچھے۔ اے ذرا پیر سلپ ہوئی گیا تاں سارا کم ہو جاسی ہے۔ تے اے داخنے لکڑیاں جیڑیاں اساں کھننیاں سن، اے اساں اتھے چیریاں سن، تے ہن اے چانے نے قابل کونی، کیاں کہ انہاں نے اپروں وی ہن پانی چو چو جائی رہیا ہے۔ انہاں ہن بندہ کہہ کھڑا ہے، دو دیہاڑی تاں انہاں کی سکانے ہی لگے جاسن۔ جب تک اے سکنیاں، تب تک کتنیاں بارشاں ہوئی گیاں ہوسن۔ اے جنڈ ہے، اساں اسی کی کل پیوند کریا، ہن تکو اے پھٹنی ہے یا نہیں پھٹنی ہے۔ تے جسا بارش ہوئی رہی ہے نا، اگر اے ہفتہ بارش اسا طرح لگی رہی نا، تے اے پھٹی ایسی ہے۔ تے ہر طرف ہن تساں کی جنگل ہی جنگل نظر اچھنا ہوسی ہے انہاں بارشاں نی وجہ سوں۔ چھتری کی تاں میں آئی گیا باہر، اسی کھولنے آں اور اس چھتری کی رکھنے آں اپر اور تساں کی چیک کرانے آں باہر نی صورت حال۔ بارش بہت ہی زیادہ طوفانی لگی ہوئی ہے۔ صبح 8 بجے نی یہ بارش لگی ہے، تے اس ویلے دیہاڑی نے 2 ہوئی چکے، سٹل بارش لگی ہوئی ہے، کھلتی نہیں ہے۔ گلیاں نا پانی اگے جائی رہیا ہے روڈے پر، اور روڈے نا پانی اگے باڑیاں جائی رہیا، اور باڑیاں نا پانی اگے نالیاں جائی رہیا، اور نالیاں نا پانی اگے جائی رہیا دریاواں وچ، اور دریاواں نا پانی اگے جائی رہیا ڈیماں وچ۔ تے ڈیم بڑی تیزی نال اپر چڑھی رہیا، اور ڈیم نے راستے جے کچھ آئی رہیا نا، او اسی کی اپنے اندر گھنی تے جائی رہیا ہے۔ بارش اتنی زیادہ طوفانی لگی ہوئی نا کہ عوام وی بالکل آرام سکون نال جائی رہی ہے اور اپنے آپ کی بچائی تے جائی رہی ہے۔ حالانکہ عوام کول کاراں ہیاں تاں پھر وی عوام آرام سکون نال جائی رہی ہے۔ تاں اے تساں سیاکھ روڈاں نی صورت حال چیک کرو کہ سیاکھ روڈ وی برساتی نالے نی صورت حال پیش کری رہی ہے۔ اس پر وی پانی کھلتا ہوا ہے اور پورے علاقے ایریا نا پانی اتھوں ہی جائی تے نیچے ٹلنا آ۔ خاص کر تے موٹر سائیکل آلی عوام بہت ہی زیادہ ذلیل ہوئی رہی ہے۔ ظاہر ہے موٹر سائیکل پر کوئی سیفٹی نہیں ہے۔ اگر تساں اگے پچھے جانا ہے، اپنے آپ کی تساں سیرسو ہے تاں پھر اگے پچھے جائی سکنے ہو۔ تے اس طرح جان کون نے ہونا۔ اے دا علاقے ایریا نا پانی آئی رہیا۔ اے پانی سارا اچھنا ہے سملوٹھے موڑ سوں اور اچھی تے ڈھینا ہے اتنی باڑیاں وچ۔ اے ہو گیا پار تساں تکی رہے ہو، باڑی چ پانی کھلتا ہے اور سارا پانی ای آئی ہے جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کماں کاجاں آلی عوام جائی رہی ہے جی چھٹی کری تے۔ بارش تے کھلنی ہے کونی ہے۔ جدوں بارشاں ہونیاں یا انہاں بارشاں نی وجہ سوں کافی زیادہ نقصان ہی ہونا ہے، خاص کری تے نالیاں نا، دندیاں نا، باڑیاں نا، روڈاں نا۔ اے وی روڈ تساں تکی رہے ہوسو کہ کافی زیادہ ڈیمیج ہوئی ہے، ترٹی ہے۔ جسے روڈاں پر پانی اچھنا ہونا تے پانی اپنا راستہ بنانا، جس نی وجہ سوں روڈ ترٹی جانی ہے۔ تے ایک ہور پاپا موٹر سائیکل آلے لگے اچھنے، اللہ خیر ہی کرے۔ اے تساں تکو پاپا اتھوں جانے کس طرح ہے، مشکل حالات وچ پاپا جائی رہے۔ گھروں میں نکلتا سا خادم آباد واسطے، پر اتھا اچھی نا تاں دل ایہا کرنا خادم آباد کی مارو ہے گولی، جلو ہے سملوٹھے موڑ نی طرف۔ تاں ہن میں ٹور کیتا سملوٹھے موڑ نی طرف، کیونکہ خادم آباد کافی دور پئی جانا سی اور بارش اتھا لگی ہوئی نا، تاں پھر اتھا پہنچن ہونا کون سی، تاں واپسی آلا تھوڑا خطرہ ہوئی جانا سی، کیاں کہ پھر واپسی پر اساں کی لفٹ لوڑنی پینی سی، تاں بارشاں نی وجہ سے لفٹ اساں کی کتھوں لبھے؟ تاں سو اساں آخیا کہ اپنے گرائیں چ جلو، اپنے محلے چ جلو ہے۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ محلے سکون ہوئی گیا۔ آؤ تو کولا جنڈی نے تھلے۔ کیا لوڑنا ہے؟ دعوے۔ چنگے ٹیمے تو دعوے لونا، شامی لونے آ نا۔ اگے کھوئی کھڑے نی، ہانڈی بنی جاسی پھر۔ اج اساں کی دعویاں نی پارٹی، دو دعوے لبھی گئے، ایک دعویٰ ہور لبھا نا تاں پوری پارٹی ہوئی جاسی ہے۔ سو نسنا نہیں ہے، دعوے کھائی تے جانا ہے۔ پہنچی گیا میں آلموسٹ سملوٹھا موڑ۔ تے راستے پینی ہے ڈھوک ٹھنگڑی۔ اے ماشاءاللہ تساں چیک کرو ہے۔ کیا حال ہے؟ بارشاں چ عوام نکلی رہی ہے۔ تے ماشاءاللہ پیارے پیارے اور خوبصورت خوبصورت بنگلے ہیں جی۔ تے ٹور ہے سارا اگے سملوٹھے موڑ نی طرف۔ تے اس ویلے اساں راستے جائی رہے ہیں، کھوکا لگی گیا پینچراں نا۔ بارشاں نی وجہ سوں اج اے کھوکا بند ہے، تے پار ٹال پویا نا، اور ٹال بھی بند ہے، اس پر بھی اج کپڑا پلیٹیا ہویا۔ اتنے پر بارش پئی گیا تے پو کما نہیں رہنی، پو سارا سجی جاسی تے عوام پو کھڑن نہیں گئی ہے۔ اصل جیہڑی تباہی ہونی نا، او اس جگہ ہونی ہے۔ تکیا نہیں گڈی اتھوں کسے لنگھی تے گئی ہے، بالکل آرام نال گئی ہے، تے پھر بھی چھانٹے او پرلی سائیڈ جائی تے پے۔ کیاں کہ اس نے نالوں بہت ہی خطرناک نالا بہی تے جانا ہے۔ اے صورت حال تساں چیک کری کنو روڈاں نی تے سڑکاں نی کہ انہاں پر کتنا زیادہ پانی کھلتا ہے۔ ظاہر ہے بارش بہت ہی زیادہ طوفانی ہوئی، جس کی وجہ سے سارا پانی انہاں روڈاں پر ہی کھلنا ہے۔ اگر تساں اس نے اپروں پیدل بھی جاؤ نا تو گوڈیاں گوڈیاں تک تو پانی اچھنا ہے۔ اے تساں صورت حال چیک کری کنو کہ کتھا کتھا تک پانی اچھنا ہے۔ تے پھر ظاہر ہے گڈیاں والے پاپے اور موٹر سائیکلاں والے پاپے کسا جا سکنے۔ اساں تو چلو پھر کوئی راہ کی نہیں تے کوئی سکی جگہ تکی تے اتھوں گزری جاساں، پر گڈیاں تے موٹر سائیکلاں والیاں کی اتھوں ہی وچوں لنگھنا پیسی ہے۔ فائنلی میں آئی گیا بارشاں نے موسم وچ سملوٹھا موڑ۔ طوفانی بارشاں نے موسم وچ تساں اے سملوٹھا بازار نی صورت حال چیک کری کنو کہ تساں کی اتھا ایک بندہ بھی نہیں نظر اچھن گیا۔ ساری عوام بیٹھی ہے کھٹاں پر، گھر آرام کری ہے کہ بارش کھلے تے پھر اساں باہر نکلنا ہے۔ حافظ چوک۔ تے باقی اے بازار نی صورت حال چیک کرو ہے۔ او گیٹ ہے، تساں ماڑے آئے سے، تساں گپ ہی نہیں لائی انہاں نال تے۔ بارشیں گپ کون لانے ہو؟ اے بارشیں گپ نہیں لانے، تے باقی اساں تکو جی سملوٹھا موڑ نی صورت حال، عوام آئی رہی ہے خرید و فروخت واسطے۔ ظاہر ہے ہن او گڈیاں بڑی اساں موٹر سائیکلاں تے انہاں کول اچھنا ہونا کونی ہے، تے کافی زیادہ اساں کی اتھا رش نظر آئی رہیا ہوسی ہے گڈیاں اور موٹر سائیکلاں نا۔ تے جسا بھی اساں سملوٹھا موڑ اچھنے آں تے اساں اچھنے ہونے آں سمانی سپر سٹور آلیاں کول۔ تے اے ساڑی مہمان نوازی نہیں کرنا۔ اساں کی انہاں بڑی کوشش کیتی ہے کہ اساں کی مہمان بناؤ، پر اے مہمان نہیں بنانے، پتہ نہیں کیا وجہ ہے۔ سمانی جی، کیا حال ہے؟ الحمدللہ ٹھیک۔ صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اج اساں بڑی آس کی تے آئے آں، بڑی امید کی تے اساں آئے آں کہ اساں ساڑے مہمان بنساں۔ کھائی پی رہے ہو یا؟ نہیں، نہیں، ہلے کتھے کھادی، ہلے 3 ہوئے جی۔ اے راتاں نا کھاسو، دیہاڑی نا کھاسو ہے؟ نہ، نہ، دیہاڑی لیٹ کھانے نے اس۔ تساں ڈگنے بھی ہے اساں دے نال۔ اساں ڈگنے ساں؟ ہاں، روٹی تیار ہے۔ روٹی تیار ہے؟ آئی بھی ہے یا منگواسو؟ آئی بھی ہے۔ آئی بھی ہے، تے پڑھو نا بسم اللہ۔ بسم اللہ۔ جب تساں انتظار ہے جے۔ آئی جو۔ کھاسو؟ تے کھاساں، تساں آخو ہے تے اساں کیاں نہ کھاں؟ روٹی تساں واسطے تیار ہے۔ اوئے ہوئے۔ روٹی پہلے شروع کرسو۔ اے چکن ہے، دال ہے کیا؟ چکن تے دال مکس ہے۔ تے سبزی بھی ہے؟ ہاں، سبزی بھی ہے۔ ترے چیزاں ہیں وچ۔ کیڑی اگر اسی سو ناں دیو تے کیسا ناں دیو سی؟ مکس سبزی آکھی سکنے ہیں، مکس دال آکھی سکنے ہیں۔ مکس چکن بھی ہوئی گیا نا وچ۔ چکن بھی ہوئی گیا، ترے چیزاں۔ اج کل لے ہو کدھرے دوئے؟ دوئے پر ہوٹل پر ہے بس۔ جیڑے سو نال ہونے؟ ہاں، ہاں، ہوٹل۔ ہوٹل پہ۔ ماڑے خیال ہے اج ہوٹلاں کوئی کم زیادہ ہے، بارشاں نی وجہ سوں ظاہر ہے عوام کماں کاجاں نہیں جائی سکی ہے، تاں او اج آئی رہی ہے، روٹیاں کھائی رہی ہے، روٹیاں تروڑی رہی ہے۔ تاں انہاں وی روٹی رکھی ہوئی ہے، پتہ نہیں کسا انتظار کری رہے۔ ماڑے خیال ہے کہ کم زیادہ ہے نا، تاں انہاں دل نہیں کرنا روٹی کھان۔ اکا بوٹی کوئی مالے پیزا شیزا کھانا چاہنے۔ گھر تو نہیں سو گئے؟ نہ، نہ، گھر آلے۔ میں کوئی چمچ شمچ کڈی گئے۔ سملوٹھا موڑ اچھنے دیر ہوئی ہے، تاں کھلی گئی ہے بارش۔ تاں ہن ایسا ایسا دھپ وی نکلی رہی ہے، اے بارش لگی سی ہے صبح نے، تاں ہن کھلی گئی۔ کوئی میں 5، 10 منٹ کھلتا تاں اس تو بعد بارش کھلی گئی ہے۔ ٹور ہوئی گیا ہمارا گھراں تک، تاں باقی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ساں تکو ہے جنگلے نا۔ بارش کھلتی ہے تاں اساں چھتری وی بنی کندی ہے، اسی اساں کلوز کری ہوندا، کیاں کہ ہن اس نی ضرورت رہی کونی ہے۔ اس ویلے تاں ضرورت سی ہے، ظاہر ہے بارش لگی سی ہے۔ تاں ہن بارش کھلتی ہے تاں ہن اس نی ضرورت کونی ہے۔ اساں ہن ٹھنگڑی گرائیں ٹور کرساں۔ ادھر کم سی ایک، او کم کرساں تاں باقی اساں ویو تکو ہے ٹھنگڑی گرائیں نا، ماشاءاللہ پیارا خوبصورت ویو ہے۔ باقی اج نی اساں ویڈیو تکی، اج کی اساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہے تاں معاف کرے، تاں بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔